تتری میری اڄ ٻچے کھڑدی پئی، تہاکوں ݙکھاواں۔ اے کریندے اساں دکان تے بݨایا ہے ہک ڈربہ۔ ڈربہ بݨوا کے ایندے وچ میں پاتی ہے مٹی۔ ݙٹھا وے؟ اے مٹی، اے باجرہ، اے ٻیٹھا جی میݙا تتر شریف۔ اڄ تاں بھائی انڈاں کوں تاں ٻچاں کوں تاں چھڑیندی نہیں تتری۔ او نکا جیہڑا کھڑوتا ہوئے، نکا پلٹو نال۔ او نکا پلٹو نال ٻیٹھے۔ واہ ہے واہ۔ Welcome, welcome, welcome. Welcome. اڄ تاں نکا مہمان ہی آیا ٻیٹھا پرو لالا او۔ اوئے۔ اوئے نکا روئے بڑا نکے کوں لٹ لینے او۔ ٹھیک ہے، مہمان ہے تاں سوہݨا جی، ہے نا؟ ہاں۔ ہاں۔ ݙیکھ۔ اے مریسی، اتر نہ چڑھ ونڄے ٻچے دے۔ مریسی تاں ماں دی توں کھلے جھلیسی۔ ہٹاؤ۔ تتری انڈا پھڑدی نہیں پئی اوکا۔ ہیں؟ واہ اوئے واہ۔ واہ اوئے واہ۔ واہ اوئے واہ۔ واہ اوئے واہ۔ تاں دوستو، ݙیکھ گھدا وے، نواں مہمان اڄ ہک آ ڳئے، باقی دی آمد میرے خیال شروع ہے۔ تے اے سویرے پرسوں تئیں جیڑھے نا، انہاں دی جیڑھی ڈلیوری ہے، مکمل تھی ویسی۔ ہاں، ہاں، تیرا کیا پروگرام ہے؟ اوئے ہاں بھئی، ہاں، تیرے ٻچاں کوں اساں کجھ نہ آہدے بھائی۔ ݙیکھو جی۔ واہ، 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 واہ۔ واہ ہے واہ، واہ ہے واہ۔ ماں نال پیار ہی شروع تھی ڳیا ہݨ نال بھائی۔ واہ۔ او خیال کریں لالا او۔ او لالا خیال کریں بھائیو۔ ٻچے آئے پن مارا۔ السلام علیکم۔ میں ہاں محمد جاوید، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل جاوید ولاگز۔ اللہ تہاکوں خوش رکھے، آباد رکھے۔ ماہ رمضان دا مقدس مہینہ ہے، ایندے صدقے اللہ پاک تہاݙی مشکل آسان کرے، صحت و تندرستی ݙے۔ اچھا، بعد از خیر و عافیت، بعد از دعا، ڳالھ ایویں ہے بھئی میں یوٹیوب دے پلیٹ فارم تے نواں نواں قدم رکھیا تے تہاݙی نیکی اور احسان اور تہاݙیاں محبتاں میرے واسطے ٻہوں ہی اہمیت رکھدیاں۔ برائے مہربانی میرے یوٹیوب چینل کوں سبسکرائب بھی کیتا کرو، لائک بھی کیتا کرو اور ہک ادھا کمنٹس بھی نال نال بھی کر چھوڑا کرو۔ اوندے نال ساکوں آگاہی تھی ویندی ہے کہ ساݙا فلاݨا ویور یا دوست ساݙے چینل کوں واچ کرے۔ تے اڄ دا جیڑھا میرا ولاگ ہے، او ہے کہ ٻیا جگاڑ۔ او جگاڑ اے ہے بھئی، اے کجھ پکھے پئے ہن میرے کول، اے ہن کمپیوٹر، غالباً کمپیوٹر دے ہن یا کیڑھی شے دے ہن، میکوں اتنی معلومات نہیں ہے ایندی۔ تے اے فالتو پئے ہن دکان دے اتے، فارغ پئے ہن۔ تاں اڄ میݙے ایویں ذہن اچ آئی ہے بھئی انہاں کولوں کوئی نہ کوئی کم لازمی کیتا ونڄے، جو اے ایویں فارغ پئی ہوئی چیز ضائع تھی ویسی، صاف ظاہر ہے ترٹ ویسی یا ایویں اڳاں پچھاں تھی ویسی، فائدہ کوئی نہیں۔ تاں میں اے چار پھٹیاں بݨوائیاں انہاں دیاں، ہک اے، ہک اے، ٹھیک ہے۔ اور انہاں دے جیڑھے سائیڈاں تے سوراخ آئے نا، انہاں سوراخاں دے وچ 4 4 انچی دے قابلے ٹپا کے انہاں کوں نٹ لا چھوڑے۔ ٹھیک ہے، انہاں چاراں پکھاں کوں، ہک، ݙو، ترائے تے چار، چارے پکھاں کوں کٹھا کر کے تے انہاں دے ݙوہاں سائیڈاں اتے پھٹیاں لا کے انہاں کوں کر کے یکجان کر چھوڑے۔ کیوں اے ہݨ یعنی کہ انہاں دے وچ کھڑکا دڑکا یا ڈھاہݨ والی کہاݨی یا اس قسم دا کوئی سسٹم نہیں۔ اے 12 وولٹ ہن، بیٹری تے وی چل سڳدن، پلیٹ تے وی چل سڳدن۔ تاں انہاں دیاں یعنی کہ تاراں جیڑھیاں ہن ٹھڈیاں ہک سائیڈ تے جمع کٹھیاں کر چھوڑیاں تے جیڑھیاں گرم تاراں ہن او علیحدہ کر چھوڑیاں۔ تاں انہوں سولر پلیٹ نال لا چھوڑو، تہاݙی مرضی دی ڳالھ ہے، یا 12 وولٹ بیٹری نال لا چھوڑو، تہاݙی مرضی دی ڳالھ ہے۔ تاں لہذا اتنی ہک بہترین ہوا ہے انہاں دی، اتنی بہترین ہوا ہے اور تیز ہوا ہے۔ یقین ڄاݨو بھئی ایویں خواہ مخواہ 5000 یا 6000 ہک کولر پکھے دے اتے بھرݨ دے بجائے اگر اے ہک پکھے تساں کتھاؤں کہیں کمپیوٹر والی دکان توں، کہیں اپݨا یوز شدہ سامان جتھوں اویلیبل ہووے اتھوں گھن کے اگر انہاں دے جگاڑ کر کے ہک لا گھنو تاں مثال ہے ݙو ترائے چار چارپائیاں تک یعنی کہ بہترین ہوا آئی ونڄ سڳدی ہے۔ چار پنج چارپائیاں تک بہترین ایندی ہوا ونڄ سڳدی ہے۔ ٹھیک ہے، اے بہترین جگاڑ ہے۔ اور میکوں کمنٹس وچ لازمی ݙسیسو کہ اے جگاڑ کیویں ہے، چلا کے وی میں تہاکوں ݙکھینا، ٻہوں مزیدار ہے۔ اور نیکسٹ وی انشاءاللہ اس قسم دیاں اچھیاں اچھیاں ویڈیو گھن کے آوݨ دی کوشش کریسوں۔ امید ہے سارے دوست احباب پسند کریسو اور میرے چینل کوں لازمی سبسکرائب کریسو۔ تہاݙی سپورٹ کرݨ دا ٻہوں ہی شکریہ، ٻہوں ہی ممنون ہاں۔ خدا حافظ۔ لا ݙیکھا تاراں جیویں او جیڑھا ایٹمی پلانٹ توں بݨائی ٻیٹھے دی سمجھ تاں آندی کونی پئی۔ اللہ خیر کرے انشاءاللہ۔ تاراں سدھیاں لاوے جیویں۔ پراں دی، اوراں دی پئی اے۔ پھر ایسے ݙیکھو۔ ہک تاں رک ڳئی وچ راہ۔ میاں نا مت تاراں کٹھیاں کرے لالو۔ تیکوں سمجھ نہیں آندی کیڑھی لاوݨی ہے۔ سمجھ تاں آ ڳئی ہے۔ واہ وے واہ، واہ وے واہ۔ جی او دیسی جگاڑ جی۔ اچھا استاد جی، کوئی ایندی آواز شور شرابہ تاں کونی؟ بڑی بہترین سسٹم ہے۔ ہیں؟ ہاں۔ ہاں۔ تے پاݨی۔